Radio Erena. Radio Erena ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ የኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ። ምስ ሬድዮ ኤርና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ። ኣብ ናይ ሰንበት ፍጻሜታት ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ወራራ ካይዳትሎ ኣብ ዘለእዋን ሰራዊታ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብዝፈፀሞ ግፍዒ ቀትለትን ምጋዝ ሰብኣዊ መሰላትን ካብ ኣባልነት ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ተወንዚፋ። ሩስያ ካብቲ ቤት ምክሪ ንኽትውንዘፍ ብኣሜሪካ ንዝቐረበ ንድፊ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ ድምፂ ክልተ ስልሳዊ ድምፂ ብምርካብ እዩ ጸዲቑ። ኣብቲ ድምፂ ናይ ምሃብ መስርሕ 93 ሃገራት ሩስያ ክትውንዘፍ ክድግፋን ከለዋ ኤርትራ ትርከበን 9 ሃገራት ኣፍሪቃ ዘለወን ብጠቕላላ 24 ሃገራት ድማ ተቃይሞኖ። 54 ሃገራት ድምፂ ካብ ምሃብ ተቆጢበን 16 ሃገራት ድምፂ ካብ ምሃብ በኺረን። ሩስያ 47 ንዝኣባለቱ ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ብፕረዚደንትነት ክትመርሖ እያ ጸኒሓ። በዚ ምኽንያት ኩሉ ዝመጽእ ጥርዓናት ምጋዝ ሰብኣዊ መሰላት ናይ ምምእካል ዕድል ነይርዋ። ሰራዊት ሩስያ ንርእሰይ ከተማ ዩክሬን ኣብ ሓውሲ ክባ የእትዋ ድሕሪ ምጽናሕ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልትታት ምስሓብ ኣካይዱሎ። ድሕሪ እቲ ምስሓብ ኣብ ሓያሉ ዓድታት ብፍላይ ድማ ቡቻ ኣብ ዝተባሃለ ከባቢ ሰላማውያን ሰባት ብዘሰቀቕ ኣገባብ ተቐቲሎም ተረኺቦም። ሩስያ ብተወሳኺ ኣብ ልዕሊ መንበሪ ኣባይት ሰላማውያን ሰባት ኣልማማ ደብዳብ ከተካይድ ቀንያ። ኣብ ሆስፒታላት መወልዳን ከይተረፈ ብዝተኻየደ ደብዳብ 10 ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ ማዕከናት ዜና ዓለም መስኪረን። ጸብጻብ ማዕከናት ዜና ዓለም ናብ ሃገራ ከይኣቱ ዓፊና ዘላ ሩስያ ነቲ ኣካይዳቶ ተባሂሉ እትኽሰሰሉ ምጋዝ ሰብኣዊ መሰላትን ቅትለትን ናይ ኣሉታ ምላሽ ሂባ። ምስሊ ሩስያ ንምድዋን ኮነ ተባሂሉ ዝተሰርሐ ድራማዩ ክትብል እውን ገሊጻቶ። ሩስያ ካብ ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ንኽትእለ ኣብ ዝተዋህበ ድምፂ ኤርትራ ሕጂ እውን ኣብ ጎኒ ሩስያ ደው ምባላ ብምግሃድ ኣይፋል ንውንዘፋ ኣድሚጻላ። ሩስያ ኣንጻራ ንዘድመጻ ሃገራት ዘይምሕዝነታዊ ስጉምቲ ምባል ኣብ ልዕሊአን ሕነ ክትፈድም ምዃና ኣጠንቂቓ። ኣብ ቀርኒ ኣፍሪቃ ንጸላሊ ዘሎ ሓደጋ ደርቂ ንልዕሊ 15 ሚልዮን ህዝቢ ዞባ ተጸባይ ህጹፅ ረድኤት ከም ዝኸውን ገይርዎ ምህላው ኣህጉራዊ ማሕበር ስደተኛታት ገሊጹ። ኣብቲ ዞባ ብደርቂ ተሃስየን ዘለዋ ቀዳሞት ሃገራት ኢትዮጵያ፣ ሶማልን ኬንያን ኮይነን ተጸባይ ህጹፅ ናይ መግቢ ረድኤት ኮይኑ ዘሎ ህዝብን ብቕደም ተኸተል 7 ሚልዮን 5 ሚልዮንን 3 ሚልዮንን እዩ። ኣብ ኩናት ትግራይ ተሸይማ ትርከብ ኢትዮጵያ ልዕሊ 7 ሚልዮን ካብ ህዝባ ንዓፀቦ ተቓሊዑ ብምህላው ኣብቲ ዞባ ናብ ዓለምን ዝበእሰይ ቅልውላው ካብ ዘለዎን ሃገራት ተባሂላ ኣብ ቅድሚት ተሰሪዓ ትርከብ። እዛ ብሕሉፍ ታሪኻ እውን ብውሕዱ ክልተ እዋናት ዓለም ዘዛረበ ደርቅን ዓፀቦን ዘጋጠማ ኢትዮጵያ ኣውራ ጠንቀቲ ተኸሲት ዘሎ ሰብኣዊ ቅልውላው ኩናት ምዃኑ ይፍለጥ። ብቐደም እውን ብዘንኪ ንቑፅ ክራማት እኹል ምህርቲ ክሓፍዝ ዘይጸንሐ ዞባ ቐርኒ ኣፍሪቃ ኩናት ተደሚርዎ ኣብ ዓለም ዝበእሰይ ቅልውላው ናይ መግቢ ዘለዎ ዞባ ኮይኑኣሎ። ንጥሜት ከም መሳርሒ ፖለቲካን ኩናትን ምጥቃም ዘይበቑዕ ምሕደራ ኩናትን ንቑፅ ክራማትን ተደማሚሩ ኣብ ዞባ ቐርኒ ኣፍሪቃ ንሚልዮናት ሰባት ካብ ቤት ንብረቶም ከም መዛበል ምዃኑ ኣህጉራውያን ትካላት የጠንቅቓ። ነዚ ኣብ ዞባ ቐርኒ ኣፍሪቃ ንጸላልዩ ዘሎ ዝበእሰይ ሰብኣዊ ቅልውላው ንምፍታሕ ጎኒ ጎኒ እቲ ዝካየድ ጻዕርታት ንፖለቲካዊ ዘተ ለገስቲ ሃገራትን ትካላት ግብረ ሰናይን ሓገዘን ከውሕዛ ጻውዒት ቀሪቡሎ። ኣብ ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ጥራይ ኣስታት 4 ሚልዮን ህዝቢ ተጸባይ ህጹፅ ረድኤት ምዃኑ እዩ ዝግለጽ። ኣብ ኤርትራ፣ ሱዳንን ጅቡትን ዛጊድ ዝተሓበረ ናይ ከቢድ ደርቅን ዓፀቦን ስጋኣት እኳ እንተዘየለ ህዝቢ ዘን ሃገራት ብስእነት መሰረታዊ መግብታትን ወሰኺ ዋጋታቱን ኣብ ከቢድ ናይ መነባብሮ ጸገም ከም ዝርከብ ይፍለጥ። ኣብ ምብራቕ ሱዳን ዞባ ከሰላ ዝርከባ ቀቢላታት ኣብ መንጎኦን ክካየድ ጸንሐ ግጭታት ደው ንምባል ከም ዝተሰማምዓ ራድዮ ዳባንጋ ካብ ፓሪስ ሓቢራ። ንቀቢላታት ቤን ዓምር፣ ሓባብን ሲባራትን ዝወከሉ ዓበይቲ ዓዲ ክታሞም ከም ዘንበሩ ዝሓበረታ ራድዮ ብምሕዳር ዞባ ከሰላ እቲ ስምምዕ ነቲ ጸጸኒሑ ክውላዕ ጸንሐ ግጭታት ከወግድ ዘለዎ ተስፋ ምግላጹ ጠቒሳ። ብሰንክቲ ቀቢላዊ ግጭታት ኣብ ከባቢታት ከሰላ ህይወት ሰብን ጥሪትን ከም ዝጠፍአን ሓያሎ ቁሸታት ድማ ከም ዝተቓጸላን እዩ እቲ ጸብጻብ ዘመልክት። ኣብዝ ሓለፈ ቅንያት ኣብ ከባቢታት ሲዳናን ኣልቢርማን ኣብ ዝተኻየደ ግጭታት 10 ሰባት ቆሲሎም ኣብ ከሰላ ኣብ ዝርከብ ሆስፒታል ተዓቒቦም ከም ዘለዉ ብተወሳኺ ተገሊጹ። ብመሰረት ጸብጻብ ራድዮ ዳባንጋ ኣብ ምብራቕ ሱዳን ኣብ መንጎ ዝተፈላለዩ ቀቢላታት ዳግም ግጭታት ዝንህር ዘሎ ብምክትል ሉኣላዊ ቤት ምክሪ ሱዳን ጀነራል ሓምዳን ዳጋሎ እትምራሕ ኮሚቴ ዶባት ቀቢላታት ንምምልካት ክትሰርሕ ምዃና ድሕሪ ዝሃበቶ መግለጺ እዩ። ምስ ሬድዮ ኤረናይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ። ኣብ ናይ ሰኒ ፍጻሜታት
اب تگراي كابستول لاكينات زحشه وحسنتا لو تبهيلهم من بكل امحرا كباب دابات زقعزو اسات حموشتش ايرترانس دتنيات غام عسكر وطاخين قساسو حالتا تصتا ايتوبيا بتنوع يحلوا مهلاهم زرخبنا حبريتها ارغاغيصو اتوم ايرتروان اب رئيستي زحلف قنيات بعطقات وردو متقعتي وكل ورحو مؤنن ونكرخو سلازي كالو ناي بنك حساب تصنحمن غنزب كاب اديس ابان كال انستحول لهمن ناكواب غوندر ناتنقساسو مسرتاو نغرات نمشمات تصقي مميركبو أبتبا ألمواجز في اللات أبكل اللام حراس تدكونا مع عسكر نتم إيرتراوين زقات ممزلو تدر عربي بودهوتات مفتحيون من رايب زكايد وزلو من قسقسات بوكل تمابيلوم بقدام تشعة ميازيا مس وكل تي يو إن إيسي أرن أقلقلو سدة نياتاتن كاب سدة تملستن إيتوبيا وي أر أر إيسن كالو أتستفلالي وهابت أقلقلو تاتن ركب مكيادومون تحبيرو انتقونا أبتركب زتبت حمر رداء كم زينة برايو تملكتو اتوم ايرتروان مسرتاوت الباتوم كفتحن وحسنت كوهابون كاب زقربوك عند نتبطات كخونن كلو وكلتي يو ان اس ار ان ايتوبيان غنا نحال كهزبا وركبا زغلغل اب غبر زي وعل تدغاغا مبصعات طراي هبوم سلازلويو امرد اكبتح زي كاله ابتكبابيوم عسكر من جوزي فلت تدغاغا متخصات يسمع بمهلاو اتوم ايرتروان اب قصال سغاتن شاقلوتن كم زركبو غليصوم قدمه مينستر صومال حسن روبلا نفولي لأخو حبرت أفريق أبتهاجر فرانسيسكو ماديرا كاب صومال كوات مئزازو زي حقاون سلطانو زي فكدلوني كبل بريزدنت محمد فارماجو تقاومو غاليتو اتقدمه مينستر نتفولي لأخو كاب استمدبلوني سلطان قدب حليفو أبكال نتفتات تهاجر سلستواس أبربعان شمونتن ساعتات كاب صومال كوات بشوعة تميازيا تئزازا محلاليفو سومال بسلاسان حدن مقابيت كايديس تبها للم الرجاء زاقي الزخونة وطيتي خون معبالتاتو غي تحبرن كل يوم زوم كل التمرحت سومال أبتو السقم السحاب تشايمو مزركبو أقدمو بقدايتنا بإيرتراس تلاقو سراويت سومالن قتلتنا يتابزعبو وزرزراو أفلوت أونيرواس تبهالتن أبال سلياب زتحاز قدما مينيستر سومال نحلافت ستتاتهاجر كابسلتانو خمس سوغوغو أيرساعن بريزيدنت فارماجو بوغنو اتقدم اي مينيستر سلطانو زي فقرلو سكم توسيد بمبال تمليسون اتقدم اي مينيستر كاب سلطان كاليو فتينو انتخونا بريزيدنت فارماجو اتقدم اي مينيستر كالي سلازي كالي بزعبا مشام حدش حلف اتسادتا ابسهم معكبات صح تقديدو كلتي ام راح تسومال ابزح حلف عمتون بقدام بقع سلطان بريزيدنت فارماجو حدش من رجاز كايدو لقزين بزملكات كمستسحابو ايرسعن مستي بريزيدنت ابو زح قديات هاجرن بوليستاتن زيك ادو قدما مينستر روبلا نتكاب كل التشعن 15 حيزو فوليلو خبت هاجر زنبره بعل سلطان حبره افريكا سوغوغولو مخنيات بزرزر اي نصرن فوليلو حبره افريكا كاب كل التشعن 17 حيزو اب سومال كاب استفلاليا هاجرات اغورستوات عقب سلام سراويت حبره افريكا وافيرو مهلاو يفلات لعل 1 مليون برميل نداد تسعينا أبقماقم بحري من حموشت عمتات أبسن فلال تركب مركب نغتل عال 8 مليون دولار كمزاد اللي حورات هاقرات قليتو كاب كل تشحن 10 شوعة تنات حيزا أبقماقم بحري من بزيوان ناتن صفف زلا مركب زيت عانتو لعل 1 مليون برميل نداد نغتل عال مسحوتن من قستيمانن أبسن معكم استبتح حورات هاقرات زحل فورح مقلاتو أيرسعن انتخونا اتا مركب نغتل عال عبرات هاقرات بتشعة تميازيا بالزرق حمد مسرت نيأستا 8 مليون دولار مولا يدلي حوتي اب كل التشحن عصر تحاموشتن نزبس حكفال قماقم ودب حريدة اب سقوط اتقرنو اتوان النتمن قستيمن زنفرات FSO سيفرز تبهال نداد تملالس مركب اب تحت قوط اتقر يأتيوا انتخونا نوي حكي قلقلت اب كل التشحن عصر شوعاتن لعل 1 مليون برميل نداد تسعينا كا ودب حريدة اب سبقساتلو موترا دويلو من قصق السينا نداد كتلحو خم جمرتون تقليتو وان النت نداد زد البحوتي أستا 8 مليون زغمت واقوك من لسلوك حتى تنكلو زباس حق أكالو أبسعود عرب أبسدس زركب من قستيمن بوغنو تمسا صالح التايو أغريبو اتحبرات أقرار زغرب مولا نزبحوتن من قستيمن زد اللبزلو واقات نداد المخفال ديو ويسكال أي تنتقران اتان حموش عمتات أبسن فلال تركب مركب انت التفنجيرا أب كل مايات إيرترا جبوتي يمن سعود عربن قزيفني كباب بكلا كسعب كمزغل غرين بيز التبهلة أهقراو تتأواق كبابي يتأنكا بكلا انت سعبو نمتسرايو نياستات إسرا بليون دولار وزاك حتى تمخانو عبرات هاقرات بوغنو أتحساسيبو مس ريدي إيرانا خمزلهم زخبركم سمعتنا ازي سومنو فتساميتاتيو أم نايسول سفتساميتات
پرزیدنت ایسیاس افورکی قبل علی هاجرات معراب زر یوتسلی عدم سلطان نمنوح زگبرو سلطی وی تاکتیک ترای مخانو ز افریقا ریپورتنتینو اتمع کن زینا ابزغربو سفیح تنتانه قبل علی روسیا توسخ اجداکن بریخون اتاجر کبید مخرس با مسلات کتون زف نزغرب امامتات ایرترا تقامو مرایا نروسیا سلز دگفت زیکونت قبل علی هاجرات معراب زر لواتسلی نمرای زعلمایو قبل آگنزیبو أمريكا تقولنا هجرات أوروبا ناب إرتراب متاو وي منقست بمقير زرخبو أوربعا كم زيلن دليتون كم زيب لنن أتسبي غزفة للتبرزدنت مسمقها سبع مسلاتن كالن تتحيزو نزيق برالو تغطي ني إرترا كبتن أدليين زبل بروبوغاندا بمسرح نقزة هزبو مفرارحن سلطانو من ناوحن كم زيتك أموليو أبتع انكت تزرزيرو أزين روسيا زرعيو دقف كابتا هجر ربحا هليو ويدما استراتيجاوي بوليتيكاو مرقزي ويون بوليسي زيكوني أكال نايتي نايت ألا أدن بمفتار قزا هزبو زفرار حلون سلطانو زنو حلون سلطي مخانو أسميرلو پرزدنت إيساياس أبزي ناي سلسان حدن عمد زمن سلطانو أمريكان هجرات يوروبان إرترا كبتنا أكمز دليا كام مدار أعرفو أي فلتن كابزا حليفو دمان استفل عليو مرحتي قروابت هاقرات مسار حيطات هاقرات معراب قوينوم ني إرترا نمبتاني زر حلو بزبل دارقامس كلن قروابت هاقرات أبو كينات بمئتاو هيوت عسر تاتاشحات من إسياتات فيو أبرس زيت برزدنت بوليتيكاو تسقنان زحاتتو سبسلطان نبرن تمساسا لحطو كالعلو يخو اليوم نزبلوم إرتراوان وقناتن مسار حاقرات معراب قوينوم بزبل هلواتهم كمز تفقيرو هاجرات معراب ني سياسة فوركي سقات كوينان كم زي فلتان كانت سقاتو كاوشت إرتراك بقزخل نايلو تحيلي وي تقاومو مخانو عدا عديعو كم زي فلت سبتاب زي أفريكان ريبورت أبمو داتا دمديمو أبي إثيوبيا أمانغو سرايت منقستن قمبار حرنات أورومون كبيد وقي إكايد مهلو تقمبارن استفلالي ودبات أورومون قليسوم منقس إثيوبيا نتي بأونكشن يزفلت قمبار حرنات أورومو نمدمساس والتهدر وفريكا كاين مغانو بزيت تفلاليو أكالاتو مجلس إتات كوحزك أنيو بفلليابتي مسكل اللام حراز واسن كبابيتات كل الأرومو نزنك أساغ سعوتوغات نمهدان منقسي إتيوبيا مدوب سراويت راي زيكواني من الشاتات محراون يوافر سلزلو نتي كونتا زقاد سقومتي مغانين ودبات أرومو زتغسا حدي كاب عبيتي بوليتيكاين تغامتو ودبات أرومو زخواني أوفيكو أبزوت أو مجلسي عطوغات محرا مسكل الأرومو نبزو واسن عدتات ناتو يكوزا تروان كم زلو بملكات أزيدو كبل تزيك إلو أمانغو هزبتات أورومون أمحران زبأسات سليز فترن قونات زعد منيو كبل أتنكيغو منقس إثيوبيا نقنبار حرنات أورومو حانسا أن حوارون كدوم سي زبل وتهدراو تهديد حديقو بولتيكاو مفتحي كنادي أتودب توسخي أتحساسيبو منقستي كل الأورومو أبزوتو مقلسي أول لقا قجين سمين شوان نقونق نمدمساس نسالسا معلتات سنح والتهدر وفري يكايد ملو زحالة فسمون بمن قدي مع كنزينو الرقاقيسيو كاب كوينات تقراي بجالان تزاماد عرفتي رخيبو زلو منقستي إثيوبيا حيلتاتو داقن بمتأخاب نقونق نمدمساس مفارو اتهاقر كان ميسالسا عمتات نزنبري تاريخ قزارسا تدقم كم زلا زمسكر حدا قنياس قمت مقانو زيتا فلالي وهاب تريتو محبرا ميديا يقلتو مولا لمعات أفريقا إيرتران تركبن أربعة هجرات كرنا أفريقا أبي بروجكت ساعات برخاز وعل حموشتنت وحموشتن مليون دولار كم زمول أفليتو نتي أكل بانك لمعات أفريقا زغونة تكل نتي باسم زباوي نايت ساعات بروجكت مبرا أفريقا زمولو بزيادة أبي تكنيكا وحجز كم زوعل استحبرة جنزب إيرترا إثيوبيا سودان جبوتن تربحتك خنين زن هجرات بساعتن أقل قلوت إلتريسيتن دحريت كاب صرف هجرات عالم مخانن سبساب بانك عالم يملكت مولا لمعات أفريقا كساب كل تشحن سلسان أبزر لقزي ناي عسر تجيقاوات حيل ساعات بمنشاو أبي كانت سهل سهرة أبزر كبا عسر تحدى هقرات ناي زهقور نزلو أستاد كل تنبيتن 50 مليون هزبزات إليتريسيتي نخرخبو بروجكت حانتيزو كامزر ليفلت أبي شحن جعات تنبيتن 74 أبي توني زياز تمسرتي مولا لمعات أفريقا أبي كبير دخنات نزر كبا هقرات ناي زهقور أبي مسر تاو معبالن تكنيكاوي حقزات زتكوري سماوي ولد زلو لغحن مولان يقبر مس ريدي إيرنا يخم زلهم تخبركم سمعتنا إزي سومناو فتصاميتاتيو عمنا يروبع فتصاميتات أب كل لام حراك وابدابات أبستدكونا مع عسكر سدتينيات ألمواج أب حما أكلتات تتحيزوم كابزلو أصد حموشة شحير تروان حدا من السي سان حكمنا خمزموتا ريدي إيرنا الرقاكيتا إتاب كل عدم سلسان حموشن زركب تهايس مروم استبهل من السي حميم وباقو حكمنا كرخبولونا بسخي الهوسبتال كبت سحب زي مخالو بسون عصر تحدى ميازيايو عارفو
ህፃናት ነፍሰ ጡራትን ዝርከቦም ኣሽዓ ስደተኛታት ኤርትራ ዝዕቆበ ማዓስከር ኣለምዋጭ ብቑዕ ሕክምና ዘይብሉ ርእሲ ምዃኑ ኣምቡላንስ እውን ስለ ዘይብሉ ህፁፅ ሕክምና ዘድልዮም ወገናት ንዝኸበደ ሳዕቤናትን ሞትን ይቃልዑ ምህላዎም እዚ ናይ ፀሓየ ሓደ ኣብነት ምዃኑ ሬድዮ ኤረና ዝተወከሰቶም ነበርቲት ማዓስከር ኣመልኪቶም። መንእሰይ ፀሓየ ኣብ ከባቢ ዳባት ኣብ ዝርከብ ቤተ ክርስትያን ኪዳነ ምህረት ሓመድ ኣዳም ለቢሶ ንኹነታቶም ይከታተሉ ከም ዘሎ ዝገለጸሎም ወኪል ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ሕጂ እውን ንድሕነቶም ዝውሰድ ቅልጡፍ ስጉምቲ ብዛዕባ ምህላው ኣይነጸረሎምን። እቶም ኤርትራውያን ከም ሓውሲ እሱራት ከም ማዓስከር ከይወፁን ዓቅሚ ዘለዎ ድማ ኣብ ደባት ኣብ ዝርከብ ሆቴላት ከይሓድሩ ኾነ ኣብቲ ሓውሲ ከተማ ከይፀንሑን ሓይልታት ፀጥታ ኢትዮጵያን ምልሻታት ኣምሓራን ፅኑዕ ምክታል ይገብርሎም ከም ዘለዉ እዩ ዝሕበር። ካብን ናብን እቲ ማዓስከር ዝንቀሳቐስ ባጃጅ ይኹን ካልእ መጓዓዝያ እውን ስለ ዝተኸልከለ እቶም ኤርትራውያን ተነፂሎም ኣብ ሕማቅ ኩነታትን ሸቕሎትን ይነብሩ ምህላዎም እዮም ዝገልጹ። መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኩናት ትግራይ ድሕሪ ምእታው ንህወሓት ይድግፋየን ንዝበለን ዓሰርታት ሆቴላትን ትካላትን ንግዲ ዓፂዎን ድሕሪ ምፅናሕ ንገሊአን ክኽፈታ ምፍቃዱ ዘ ሪፖርተር ካብ ኣዲስ ኣበባ ሓቢሩ። ብመሰረት ሓበሬታት መርበብ ዜና ካብተን ንልዕሊ 8 ወርሕቲ ዓፂን ዝፅንሓሞ ክኽፈታ ዝተወሰነለን ናይ ትጋሩ ሆቴላት ኣክሱም፣ ካሌብ፣ ሃርሞኒ፣ ሆሊደይን ኣዲስ ሲናይን ይርከበአን። እዘን ልዕሊ 2,000 ሰራሕተኛታት ዝነበርዎን ሆቴላት ብሰንክቲ ብመንግስቲ ዝተወሰነለን ሃንደበታዊ ምዕፃው ንከቢድ ክሳራታት ከም ዝተቐልዓየን ዝገልጻ። መንግስቲ ኢትዮጵያ እዘን ስሙያት ሆቴላት ክኽፈታ ምውሳኑ እኳ እንተተገልጸ ንተወላዶ ትግራይ ዕላማ ዝገበረ ናይ ምእሳርን ትካላቶም ናይ ምዕፃውን ስጉምታት ይቕፅሎ ምህላው ዝተፈላለዩ ወገናት የመልክቱ። እቲ መንግስቲ ካብ ስዑድ ዓረብ ተሰጊጎም ንዝመፁ ተወላዶ ትግራይ ንበይኖም ፈልዩ ይኣስሮም ከም ዘለውን ተጠበቕቲ ሰብኣዊ መሰላት ይወቕሱ። ንኣቦ እምበር ልኡላዊ ቤት ምክሪ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ ቡርሃን ዝጠቀስ ዜና ኣብ ቅድሚታይ ስራዕ ካያን ዝተባሃለ ዳይሬክተር ሬድዮን ቴሌቭዥንን ሱዳን ልጉማን ኣሕመድ ካብ ሓላፍነቱ ከም ዝተሰወገ ሱዳን ትሪቡን ገሊጹ። እቲ መርበብ ሓበሬታ ንመግለፂ ኣማኻርቲ ጀነራል ኣብ ጉዳያት ሜድያ ጣውር ኣቡ ሓጅ ብምጥቃስ ኣብ ዘቕረቦ ዜና እቲ ዳይሬክተር ካልኦት ዜናታት ብምቕዳም ንናይ ጀነራል ኣልቡርሃን ዜና ግና ኣብ መወዳእታ ብምስርዑ ከም ዝተሰጎጎዩ ኣረጋጊጹ። ኣሰራርሓ ናይቲ መንግስታዊ ትካል ሜድያ እናፈለጠ ስለምንታይ ንጀነራል ኣልቡርሃን ዝጠቅስ ዜና ቅድሚት ዘይሰርዖ ዝብል ሕቶ ከም ዘለዓለ ዝሓበረት ምኻሪ ብትእዛዝቲ ጀነራል ካብ ስርሑ ክእለ ከም ዝተወሰነ ኣረዲኡ። ኣብ መብዛሕትአን ከም ኤርትራ፣ ሱዳንን ካልኦትን ዝኣመሰላ ብምልክ ዝመሓደራ ሃገራት ብመንግስቲ ኣብ ዝውነን ማዕከናት ዜና መራሕቲ ወላውን ብዙሕ ኣገዳስነት ኣብ ዘይብሉ ንጥፈታት እንተተረኺቦም ኣብ ቀዳማይ ዜና ኣብ ጋዜጣ እንተኮይኑ ድማ ኣብ ቀዳማይ ገጽ ክመፅዮም ዝረኣዩ። ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ። ኣብ ናይ ሓሙስ ፍጻሜታት ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኮይኑ ኣብ ጥሪ 2022 ዝተመዘዘ ኣምባሳደር ዳቪድ ሰትርፊልድ ኣብ 3 ወርሒ ስልጣኑ ይሓድግ ከም ዘሎ ፎሬን ፖሊሲ ዝተባህለ መርበብ ዜና ንዲፕሎማስያን ምንጭታቱ ብምጥቃስ ሓቢሩ። እቲ ኣምባሳደር መዝነቱ ክሓድግ ምዃኑ ይዝረብ እኳ እንተሃለወ ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ግና ዛጊት ከም ዘይረጋገጸሉ እቲ መርበብ ዜና ብተወሳኺ ኣነጺሩ። ቅድሚኡ እውን ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርና ኣፍሪቃ ኮይኑ ኣብ ወርሒ ሚያዝያ 2021 ዝተመዘዘ ኣምባሳደር ጀፍሪ ፌልትማን 9 ወርሒ ጥራይ ጸኒሑ ኣብ ጥሪ 2022 እዩ መዝነቱ ሓዲጉ። እዞም ንምምሕዳር ባይደን ብምውካል ኣብ ዞባ ቀርና ኣፍሪቃ ዝተመደቡ ኣምባሳደራት ኣብ ውሽጢ ሒደት ኣዋርሕ መዝነቶም ዝሓድግሉ ዘለዎ ምኽንያት ብንጹር ኣይተፈልጠን። ይኹን እምበር ነቲ ኣብ ሰንኮፍን ተኣፋፊ ጸጥታዊ ኩነታትን ዝርከብ ዞባ ቀርና ኣፍሪቃ ብፍላይ ድማ ንኢትዮጵያን ሱዳንን ኣሸቓሊ መድረኽ ክኸውን ከም ዝኽእል ተንተንቲ የረድኡ። ምምሕዳር ባይደን ናብ ዞባ ቀርና ኣፍሪቃ ዝመዘዞም ክልተ ፍሉያት ልኡኻት ኣብዚ ናይ ሓደ ዓመት ናይ ድምር ስርሖም ብዘይካ ምስ ሰበ ስልጣን መንግስቲ ኤርትራ ምስ ኩሎም መራሕቲ ሃገራት ዞባን ካልኦት ሰበ ስልጣንን መሻርክቲ ኣካላትን ክመያየጡ ምጽንሖም ይፍለጥ። ኣምባሳደር ሰትርፊልድ ብዛዕባ ህሉ ኩነታት ኢትዮጵያ ምቁራት ተጻቦታት ዝሃቦ ተስፋን ምብጻሕ ሰብኣዊ ሓገዛትን ብዝምልከት ንምምያጥ ትማሊ 13 ሚያዝያ ናብ ኣዲስ ኣበባ ኣትዩሎ። እዚ ዑደት ናይ መወዳእቱ ክኸውን ከም ዝኽእል እውን ይግመት። ኣብ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ተሸይማ ትርከብ ኢትዮጵያ ናይ ወፃኢ ሸርፊ ንምርካብ ካብ እተታእታትዎ ዘላ ስጉምታት ሓደ መጠና ወስኽ ዋጋታት ናብ ወፃኢ ትልእኮም ነገራት ምዃኑ ክሕበር ጸኒሕ እዩ። በዚ መሰረት ሃገር ካብ ባሕቲ ሚያዝያ ትሒዛ ናብ ብጅቡትን ሶማልን እትልእኮ ኣሕምልትን ፍረታትን ዋጋታቱ ክትውስኸሉ ምውሳና ንመግለጺ ሚኒስትሪ ንግዲ ብምጥቃስ መርባት ዜና ኣቃሊሐን።
انتقونت منيستري دحرينا عسر تمعالتات فتنه اتوسخ واقاتات نابتزنا بروك ملس اندقنا موسانو تسامعو ازد ما جوبوتي نوسخ واقاتات نايتي كابي تيوبيا زمتس احملت انفرتاتن سلستقاموتو مخانو زر ريبورتر كابا ديسابا نمجتاتو متكاسا راديو مسحالتا تگراین اورمون ابوکینا تصمیدو زرکب منگستی ایتوپیا قطباو بغلطف نهری ودق سله زلو سئنتن وسخواگاتاتن مسرتاو مگبتات ابت هاگر گونن اناخونه مزیو ابرسیو بسنکت قینات عبیت پروجکتاتن نایوفر مدباتن دوم بالون اب قطبان وفرنت هاگر الوتاو صلوا فاتیرو یرکب کاپتی دو زبلی پروجکتات کاب اواش تبگیسو بکومبلچا بیلو نابهارا گبیا ولدیا نمزرگاح توتینو زنبر مهناص منگد بابور تقلیلو دو مبالیو مربع زينا إثيوبيا بزغربو زلو حبريتا مسرت اتي بناي تركو كوبانيا بنايستات حدنت بشوعات بليون دولار مولا كنت توتينو زنبرا بروجكت اوشت سلست عامتات كزازم تمديبو كوانت نبرا إثيوبيا زلا توغنتات قنا نقبراو نت زمتش سلزا يكوني تقليلو تغاري تلو نزيز حلفي عصر شمون طوارح اب كوينا تقراي تشاي مزركب منقس إثيوبيا فرياتو نعبداغاتات أمريكا بسماوي كارتس نمل أخز فكر سمع أقواون سلز دسكالي اب لعلي كتبات هاجر كبيت تسعنو فتيريو حنتی که به کلتوف کتباو عبید زمزگبه هگرات آفریقا از نبرت ایتیوپیا ابزوانزی نبزباسه کتباون سباون کلولاو تشمیما استات عصر تا سلسته میلیون کبزبا تس ابای رادیت کوین لو بفلای تی استا شعات میلیون هزبی بسنکتی اب سمین تا هگر زکه زل لوکینات زسعب مخانو یگلت به تویتر اب زت فلالی گدهت هگرون گروه بتا هگراتن فنو حبريتان ملغتاتن كمحلالف تسانحي ودون پرزدنت يوغاندا جنرال موهزي كاينروغوبا كابتي محبراو ميديا تاليو اتي نبو پرزدنت يورم سفيني بمتكا مراح يوغاندا كخونيو زبهاللو جنرال كابي تويتر مقلايو اب سالستزي اب منغو يوغاندا وين تدقامت محبراو ميديا زعبه زعبه فتيرو غنيو تويتر باعلوم ديوم اليومو ويس باعلو كاب تويتر تاليو زبل زعبه قداماي اورا زكات عنات بنيرو اتي جنرال اقديوم الزهبو كاب السراويت بطروتا تفاني زبل حبريتا نبون متكاز قبر زلو متت احمد ابي تبايلو ابتاقر بسفيحو دحر مزرقحو تيمسا سالي ارستات كيل عل كاب زبل سقات ناي تويتر حسابو كعاتسو ببون بيت صحفة برزدنتن تنقيروك خون كم زغل زل عليك قمتاتي وهابو من قس تاقر دحيرو ابزم حلالفو وقعو مقلتي اتي ازاز حيل مدر زخوني ودربعن شوعتن عام الجنرال بطروتا كم زي تفانون ابمدو بسرحو كم زلون افليتو ابرز جنرال موزي پرزیدنت رواندا پول کاگامه علیتین سدراینیو انصار ز پرزیدنت زقالسو انصار سدرایم زقالسو زبل تحستو زلو اب طریقل تشنسران کلتن اب تویتر ملطافو اب تیتا افافی زخونه زوبع بیت قلات حتوتات الا عیلیو نس ریدی ارنایکم زلخوم ز خبرکم سمعتنا ازی سومنو فتصامیتاتیو ار نی عبی فتصامیتات أبدو معرب إرترا كوابيك أجرو ناسات كل تشيح أبلات حيل تتامحرا وتهدرا وتعليمي وهابوم كمزلو مجسات ريدو إرنا قليت أم إتوم من إسياتن شما قلتاتن زركبوم حيل تتامحرا كمود أتاور حلقاتي تتحيزوم ناب كوابيك أجرو كمستأخاخو زحبورو توم منجتات ناسات حدور حز أكل وتهدرا وسلطانا وسيدوم كمفارق ورح مقابيت ببقو جلة تخفافيلوم ناب عدوم كمستفانو أردي أم اب زحلف عمتون ابت كوابين حيلتا تمحراك للتقوانات تمساسال تعليم كمستوهبه اتم منجتات التحساسيبوم كاجرو ابن الزواء ام حجر زركب سفيح قولا قول كوينو مس ايتوبيا بوغن حمراء يدوب ما سرتاوين اي مقبرة ديئتن هو تصمد هانيتاتن زيطعنا 14 شوعتن عبيت مكاين كاب كل العفر نابتقراي كمستبقسا ودمك بعلم افليتو اتن مكاين تمال 14 ميازيا ناب تگراي كم استبقساز قلت زلو تباحت حيلتات تگراي تقوطات ايرومو تصنحو كوابيتات عفر كم سحبو مسحبو ريو منقس ايتوبيا ما انتسب او حقزات كوينات دو كم زبالة دحر مقلاتو حيلتات تگرايون نتوساني بقوتا بمغتصال تمساسال سقوم تخمزو سديوم حبيروم انتقونا ما انتسب او حقزات تقصدو ناي مبال سقوم تخبز اواج استتحاد ورحي تقاريبو ناب تگراي كاب تعنات 3 مكاين زحل فرديت كأتو اي كألن حيلتا تقرأي سبقاو حاجزات كأتو زيك ألالو منقست بزفات روزولو مسنخل مخانو كتقصون كلو بوغن منقست إتوبيا رديئتنا بتقرأي كأتون تقوينو حيلتا توم كاب كل العفر كسحبو يتقلب مهلاو كسماع تانيحو مبقاس نايتان 14 شوعتن مكاين تسفازه بكوان تقونا أبتقرأي تخسي تزولو سبقاو كلولو هتو تفتح كلك بقنا معالتاوي رديئت زيزعنا مايت مكاين نابتكلل كأتوالوان با
ብሪጣንያ ብመንገዲ ኢንግሊሽ ቻነል ባሕሪ ተሳጊሮም ንዝኣቱ ስደተኛታትን ሓተቲ ዕቑባን ናብ ሩዋንዳ ክትልእኽ ክትጅምር ምዃና ቀዳማይ ሚኒስተር ተሃገር ቦሪስ ጆንሰን ኣፍሊጡ። ብመሰረት ሓበሬታት ቀዳማይ ሚኒስተር እቶም ናብ ሩዋንዳ ዝለኣኹ ሓተቲ ዕቑባ ጉዳዮም ኣብቲ ሃገር ክርአ ምዃኑን እቶም ዕቑባ ዘውህብ ብቑዕ ምኽንያት ዘለዎም ህይወቶም ክመርሑ ሓገዝ ክግበረሎም እዩ። እቶም ብቑዕ ምኽንያት ዘይብሎም ተመሜሙ ኣብ ሩዋንዳ ብኸመይ ክናበሩ ምዃኖም ግን ኣይተገልጸን። መንግስቲ ሩዋንዳ ብወገኑ እቶም ብቑዕ ምኽንያት ዘለዎም ጥራይ መንበሪ ፍቓድ ክወሃቦም ምዃኑ እዩ ኣፍሊጡ ዘሎ። ኣምሳያኡ ሩዋንዳ ስለትትገብሮ ምትሕብባር ካብ ብሪጣንያ 120 ሚልዮን ፓውንድ ማለት 157 ሚልዮን ዶላር ክትቅበል እያ። እቲ ገንዘብ ኣብ ትምህርቲ ቋንቋ፣ ሞያዊ ስልጠናን ካልእን ከም ዝውዕል ተጠቒሱ። ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ሂቦብ ዘሎ መግለጺ ካብ ጥርራይ ዝሒዝናዮ ዘለና ዓመታት ሒዞም ናብ ብሪጣንያ ዝኣተዉ ስደተኛታትን ሓተቲ ዕቑባን ናብ ሩዋንዳ ክለኣኹ እዮም። እቲ እማመ ኮምፖሊስ ጸዲቑ ኣብ ግብሪ ክስርሓሉ ናይ ባይቶ ፍቓድ ዝጽበዩ ኮይኑ ብስሒ ስደተኛታት ንምግታህ እቲ እንኮ ኣማራጺ ከም ዝኾነ እዩ እቲ ቀዳማይ ሚኒስተር ሓቢሩ። ብመሰረት ጸብጻብ ብሪጣንያ ባሕሪ ተሳጊሮም ዕቑባ ካብ ዝሓቱ ኣሽሓት ስደተኛታት እቶም 7 ካብ 10 ትሕቲ 4 ዓመት ዝዕድሚኦም ደቂ ተባዕትዮ እዮም። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ።